بلوچستان و خاص کر رودرتکی بلوچستان حوالہ مارا سرپدی بدے۔ جی۔ بچا ہیلتھ توکا یک، ہیلتھ توکا نا، اوورآل سرکار توکا یک مزنیں مسئلہ ای ہستیں کہ گورننس ئیگیں۔ یعنی سرکار ء اے معلوم نہیں کہ سرکار ء چنچو ملازم آں اور آ ملازمین ڈیوٹی کجا ایں۔ تو یک بلائیں، اے بابت ء یک گیپے ہستا، انچو کہ منا سرکار ء ذمہ داری دات کہ ترا بلوچستان ہیلتھ مینجمنٹ انفارمیشن سسٹم ء ترا ما صوبائی کوآرڈینیٹر کنیں۔ تو مارا امید ایں کہ تو سسٹم ء را ڈیجیٹلائز کنے اور آئی ء چہ گورننس ء حوالہ ء، پالیسی ء اور فیصلہ سازی توکا ترا باز کمک رسیت۔ تو مئے ہیلتھ ء توکا تقریباً کوئی 36,000 ملازم آں اور من اولی فیز ء اشانی ڈیجیٹل رجسٹریشن کتا، آئی ء را HRMIS گوشاں، ہیومن ریسورس مینجمنٹ انفارمیشن سسٹم۔ تو اگر تو منی منا جست کنے کہ جھل مگسی ء چنچو ڈاکٹر آں، من ترا گوشت کناں۔ چنچو ویکسینیٹر آں، من ترا گوشت کناں۔ چنچو پیرامیڈکس آں، من ترا گوشت کناں۔ ڈیوٹی کجا اسپتال آں، من ترا گوشت کناں۔ CD توکا ایں، BHU توکا ایں، RHC توکا ایں، DHQ توکا ایں۔ تو اے الحمدللہ ما یک سال توکا ڈیجیٹلائز کتا۔ ایشی ء پد کہ تو اے رجسٹر کتگاں، آیا اے وتی ڈیوٹی توکا حاضر آں یا حاضر نیاں؟ جی۔ تو پاکستان توکا بلوچستان ما واحد صوبہ ایں کہ مئے سینٹرلائز ڈیش بورڈ ہستیں، کہ آئی توکا منا معلوم بی کہ صبح جھل مگسی ء 9، 8 بجا کہ اسپتال پچ بیتا، چچو مردم ڈیوٹی آتکا، کجام ٹیم آتکا اور کجام ڈیزگنیشن ئیگا، نصیر آباد چنچو اتکا، جعفر آباد چنچو اتکا، بولان چنچو اتکا۔ ہمے حساب ء منا معلوم ہے کہ دکی توکا یا بارکان توکا یا موسی خیل توکا چنچو ڈاکٹر، چنچو مردم پیداک ایں۔ تو آ انفارمیشن منا لائیو رسگا ایں۔ اور پاکستان توکا اے وقتا سینٹرلائز ڈیش بورڈ ہچ صوبہ اڈ نہ کتا۔ ما بلوچستان جو استیں اولی صوبہ ایں کہ مئے کرا یک سینٹرلائزڈ ڈیش بورڈ استیں۔ اور من شمارا ریڈیو پاکستان ء بھی آفر کناں، اگر شما جو استیں تربت ملازمہ یا کوئٹہ ئیگا یا خضدار ئیگا، تو من شمئے بھی حاضری ء را سینٹرلائز کتو کناں۔ آ ٹول منی کرا موجود ایں۔ تو اے یک والا انیشیٹو، ایشی ء فائدگ منا اے بیتا سرکار ء کہ سرکار ء معلوم ایں کہ آئی ء اسپتال ء توکا مرچی جان سلامتی جاگہ ء آئی ء چنچو مردم حاضر ایں، چنچو غیر حاضر ایں۔ ایشی ء چہ پد یک بلائیں مسئلہ پبلک ء اے بیتا کہ بھی ما اسپتال ء رویں، مارا دوائی نہ رسی۔ تو دوائی ما بلوچستان ء پوریں دوائی سرکار ء پالیسی مطابق ما ڈیجیٹلائز کتا۔ اگر تو منا جست کنے کہ مرچی نصیر آباد ء یا زوب ء یا قلعہ سیف اللہ ء اسپتال ء اے دوائی کجام مریض ء رستگاں؟ من ترا نام ء گوشاں، من ترا آئی عمر ء گوشاں، آئی سرکار ء کرا آئی شناختی کارڈ استیں، تاکہ سرکار ء دوائی ہما مریض ء برسی کہ آئی واسطہ ما زرتا۔ جی۔ شما زانے کہ ڈرگ کلیکٹر ء نام ء سرا مردم کایاں، تپ بھی نے، کلگ بھی نے، گوشی واجہ ما اتکگاں، من ہمے کلگ ء شربتے بدے من برنگوں، یا پیناڈول گولی بدے من برنگوں۔ نی ادا بچار کہ مارے ڈنگا چہ چچو مردم روزانہ منی کرا 55، 56 کیس پوریں صوبے چہ رپورٹ بی کہ بھی مارا وارتا یا کچکا وارتا۔ مارے ویکسین ایں، کچکے ویکسین ایں، مئے ہیلتھ منسٹر ایں بخت محمد کاکڑ صاحب ایں، مئے سیکرٹری ہیلتھ ایں داؤد خلجی صاحب ایں، مئے DG doctor فاروق ہوت صاحب ایں، آئی ساری مئے سیکرٹری ہیلتھ مجیب الرحمن پانزئی صاحب بوتا۔ تو پوریں ایشاں ٹیمے بنائینتا اور آ ٹیم توکا ما مسلسل شپ و روچ نندیں، میٹنگ کنیں، جائزہ زیریں، کجا دوائی ہستیں، کجام دوائی نیستیں، اور خاص کر کچکے اور مارے حوالے ء کہ شکایت آئیگت، نی الحمدللہ یک شکایتی بھی مارا نہ رسیتیں کہ اسپتالا ما شتگاں منا کچکے یا مارے دوائی نہ رستا۔ اور منا معلوم ہے کہ زوب ء، پارکان ء، شیرانی ء چنچو ویکسین ڈوز مئے موجود ہیں۔ پدا مردمانی آسانی کنگ ء واسطہ ما مردمانا 1129 یک شکایتی سیل ء یک نمبرے من داتا بلوچستان ء سجیں مردمانا کہ اگاں شما اسپتال ء روئے، شمارا ڈاکٹر نہ ملیت، شمارا ویکسین نہ ملیت، شمارا گولی نہ ملیت، یا مئے اسٹاف ء جو ہستے شمئے گوما یک شریں طریقہ ء بیہیو نہ کو، 1129 ء فون بکنے، چیف منسٹر کمپلینٹ سیل ء آ ڈائریکٹ کنیکٹ کن ایشی ء را منسٹر ہیلتھ کمپلینٹ سیل ء گوما۔ DG office توکا ما جوڑ کتا، 24/7، 24 کلاک ء جو ہستیں منی مردم نشتگاں، لائیو ڈیش بورڈے ہستیں، فون کئیتیں، ما ای جست کنیں بھی تو کئے، شکایت چی ایں۔ اگر کوئی ایمرجنسی ایشو ہے کہ بھئی ما اسپتال ء اوشتاتگاں، ڈاکٹر نے، منی ڈائریکٹ ایمرجنسی مردم آ اسپتال ء DHO، MS ء را فون کن اور جو ہستیں ہما ٹیم 5 ء 6 منٹ توکا ما آئی ء را ریلیف دیگ ء ایں۔ تو مئے پوریں ڈپارٹمنٹ ء کوشش اش ایں کہ ہیلتھ ء ہرچی کہ ریسورس آں، بچار، سرکار ء اسپتال ء غریبیں مردم کئیت ایں۔ اور آ نیک دعائی ترا غریبیں مردم ءَ چہ رسیتیں، آ ترا کس ءَ چہ رستو نہ کنتیں۔ تو مئے شپ و روچ کوشش ہمیشیں۔ جی۔ آئی توکا ظاہر ہے مشکلات بھی استاں، مئے اسٹاف ظاہر ہے منی گوما گلہ بھی کاں کہ ڈاکٹر صاحب تو دگہ حاضری سسٹم آورتا، تو دگہ میڈیسن ماڈیول نی مارا اتکر سسٹم کنی کمو شروعات ہیں، کمو کہ مردمانا پرابلم بھی، تو ورک ءِ کار کنگ ءِ اسٹائل ءَ چینج کنگ ءِ نوکیں کلچرے کارگ ءَ۔ تو من انی گورنمنٹ ءَ را ہمے سجیسٹ کتا کہ ہیلتھ ءَ را 100% پیپر لیس بکن۔ اور ما ادا انی سرویلنس سسٹم مطلب ادا اسٹیبلش کتا۔ مئے کرا سجیں ہسپتال جو ہستیں لائیو اسٹریمنگ منی کرا پیداکیں، منی کرا، منی سیکرٹری کرا، منی ڈپارٹمنٹ کرا کہ منا معلوم ہے کہ کجام ہسپتال ءَ جو ہستیں منی اسٹاف نندوکیں نندوک نئیں۔ تو ما کوشش کنگا ایں بلوچستان ءِ مخلوق کے واسطہ سرکار ءِ پالیسی ایں کہ وتی مخلوق ءَ ریلیف بدنت، وتی مخلوق ءَ دوا، مطلب اکوپمنٹ آں من درو ڈیجیٹلائز کتگاں۔ جی۔ تو نی منا جست کنے بلوچستان توکا چنچو ایکس رے مشین آں، چنچو آکسیجن سلنڈر آں، چنچو اسپتال ءَ سولر لگوکیں، چنچو اسپتال ءَ 24/7 بجلی ہست، یعنی من پوریں ڈیٹا کلیکٹ کتا۔ نوں من نی یک کارے کنگا ہاں، بلوچستان ءِ 1700 اسپتالاں، سی ڈیز، بی ایچ یوز، آر ایچ سیز، ٹی ایچ کیوز، ڈی ایچ کیوز، ٹیچنگ ہاسپٹل، ٹرشری کیئر اسپتال، ایشانی پوریں یک ما اسسمنٹے کنگا ہاں۔ جی۔ کہ چنچو ایریا ءِ توکا اسپتال جوڑیں، چنچو کمرہ ہاں، بجلی نظام چی ایں، آپ نظام چی ایں، اکوپمنٹ نظام چی ایں، دوائی چی ایں، ایچ آر اے چی ایں، تاکہ منی کرا یک ڈیجیٹل ڈیٹا ہی بیتیں۔ ہاں۔ نوں ما فروری ءَ چہ ما کہ بجٹ سازی ءَ کہ رویں، تو کم از کم منا معلوم بی کہ سرکار اے رندا 4 ارب روپی، 5 ارب روپی، 6 ارب روپی، 2 ارب روپی کہ منا دئیگ ءَ ایں، گڑا ساری ءَ ما کجام کجام اسپتال ءِ ڈیفیشنسی ءَ را ما پورا بکنیں۔ ما انی ہیلتھ ڈپارٹمنٹ ءَ، مئے اے موجودہ لیڈرشپ ءَ اور ساری مردمانی کوشش ءَ چہ 164 بی ایچ یو انی ما جو استیں فنکشنل کتا کہ ہما بند بوتگا سیلاب ءِ وجہ ءَ چہ یا دگہ مسئلہ ءِ وجہ چہ، تو کم از کم 164۔ نوں ما کار کنگا ایں، وتی آر ایچ سیز، وتی سی ڈی، ما آئی ڈیٹا لوٹارینتا اور ما چاریں کسانیں کسانیں گیپ باں اور آئی توکا۔ باز جوان ڈاکٹر صاحب، ما لوٹیں کہ اے و انچیں موضوعے کہ ایشی سرا یک الگ یک جدائیں پروگرامے بی تو باز معلومات دیما شرف دراں۔ بلوچستان حوالہ ڈاکٹر ابابکر کہ آئی ٹیم سیکرٹری حوالہ کہ کار بوگا ایں تو لازم ستا کرزاں۔ تو بلوچستان ءِ جان سلامتی ءِ جنجال وت باز آں۔ صفیہ تو انچو کہ انچیں جاہ بی تی پبلک ڈیلنگ جاہ بی تو زالبول واسطہ خاص کر یک انچیں کہ مرد سوسائٹی، ڈومیننٹ سوسائٹی، اودے جاب کنگ اکاؤنٹ آفیسر تو وتی تجربہ ایز اے زالبول حوالہ یا امپاورمنٹ بلائیں اثر ای بابت چیزیں بچے۔ سر، پبلک ڈیلنگ جاب ہو یا کوئی بھی جاب ہو، تو اس کے لیے سب سے پہلی بات جو ہے وہ پیرنٹس کی سپورٹ لازمی ہوتی ہے۔ جی۔ میرے پیرنٹس نے بہت سپورٹ کیا، انہوں نے کبھی یہ فرق نہیں رکھا کہ یہ لڑکا ہے، یہ لڑکی ہے یا کچھ اس طرح۔ یہ چیز ٹرانسفر ہو کے میرے سبلنگس میں بھی آئی، انہوں نے بھی ایک دوسرے کو، ہم نے بہت سپورٹ کیا، تو اس وجہ سے پبلک ڈیلنگ میں مشکل پیش نہیں آتی۔ سیکنڈلی یہ بات ہے کہ آفس کے انوائرمنٹ سے بھی بہت فرق پڑتا ہے، جیسے کہ ہمارے جو ابھی کرنٹ باس ہیں، انہوں نے بھی بہت انکریج کیا مجھے اس فیلڈ میں، اور انہوں نے کہا کہ کس طرح سے مشکلات کو فیس کیا جا سکتا ہے۔ شروع شروع میں تھوڑا سا ڈر تھا کہ پبلک ڈیلنگ ہے، پتہ نہیں کیسے ہوگا یہ وہ، لیکن آہستہ آہستہ with the passage of time سب کچھ بہتر ہوتا گیا اور ابھی تو بہت آسان لگتا ہے یہ۔ زبردست۔ جی شرف داراں، لازم باز آسان بوتا، مشکلات تو کیت ایں تو اے یک مزنیں دیمروئی۔ ڈاکٹر ابابک، جنکانی حوالہ خاص کر صفیہ مگسی ہم یک مثال ایں۔ بلوچستان ءِ جنک ہر شعبہ زندگی توکا گندگ بوگا۔ پیشہ بلکیں ٹیچنگ و میڈیکل ڈاکٹر بوتگاں، بلے مرچی بینکنگ بہ بی یا انتظامی پوسٹ پہ ڈپٹی کمشنر عہدہ سرا کاراں، تو مجموعی طور یک مزنیں ڈیولپمنٹ بوگا ایں۔ بلے مئے واہگ ایں کہ اے رفتار ترند بہ بی۔ تو اے بابت چیزے مشن تو شما وت ہم کار کتا، اے حوالہ شما خدمت ہستن گوں۔ بچا یکے تو مئے بلوچستان ءِ معاشرہ ءِ توکا و بلوچ سوسائٹی توکا زالبول ءِ یک بلائیں اہمیتے ہستیں۔ آ ماتیں، آ گواریں، آ تئی جنیں، تئی جو ہستیں سسٹم ءِ یک اہمیں بہرے۔ جی۔ اور بلوچ سوسائٹی توکا لوگا جو ہستیں جنین سنبھالیتیں، زالبول سنبھالیتیں، ڈن ءِ کاراں جو ہستیں مردین کنتیں۔ اور تو گندگ ءَ خاص کر اگر ما ایشی را ٹچ بکناں گوں وتی ہیلتھ ڈپارٹمنٹ ءَ، مئے لیڈی ہیلتھ ورکر پوریں پروگرامے ہستیں۔ ہاں۔ آئی توکا مئے 7000 مئے بلوچستان ءِ زالبول جو ہستیں بہر زیرگا ایں۔ آ جو ہستیں لاپریں جنینانی اویئرنس دئیگ ءِ واسطہ، گونڈوانی امیونائزیشن ءِ سرا، خاص کر انی منا یاد ءَ کہ تربت ءَ جب من ڈی ایچ او اتاں، تو ڈینگی ءِ بلائیں وبائے اتکگا، تو من سجیں کہ لیڈی ہیلتھ ورکر کیچ ءِ اتاں، آیاں من گو بابا شمارا روگی ایں لوگانی توکا، مردماں سرپدی دیگی ایں کہ اے پچیں آپانی وجہ سے ڈینگی پیداک ایں۔ تو لیڈی ہیلتھ ورکر تربت ءِ 40 ڈگری سینٹی گریڈ توکا، رمضان ءِ ماہ بوتا، تو ایشاں منا اے نہ گوشتا کہ سر ما زالبول ایں، ما اے گرما چون برویں؟ ہاں۔ اے گپ نہ کتا۔ اتکگاں سرپد بوتا کہ سر مارا لوگا روگی ایں، چی سرپدی دیگی ایں۔ تو اشانی اے کنٹریبیوشن ءِ وجہ ءَ چہ الحمدللہ تربت ءِ توکا ڈینگی ءِ کہ وبا 2019، 20، 21، 22، اے سال ءَ یک کیسے نہ اتکا تربت ءَ۔ آئی وجہ اشا کہ مئے لیڈی ہیلتھ ورکرزاں لوگ پہ لوگ ءَ شتاں، مردماناں سرپدی دات، سرپدی زرت و سرپدی دا۔ من ترا دگہ اہمیں گپے مرچی گوشاں، انگت تک پبلک نہ، ان آفیشل گپے، بلے ما بلوچستان ءِ مردمانی اور خاص کر مئے ڈپارٹمنٹ ءِ توکا کہ مئے لیڈی ہیلتھ ورکرز اور مئے ایل ایچ ویز کہ آیانی یک بلائیں رولے کہ بلوچستان ءِ ویکسینیشن جو استیں مزنیں وقتے 38 پرسنٹ ءِ سرا بوتا۔ جی۔ یک سالی جد و جہد ءَ پد مرچی ڈپارٹمنٹ ءَ شپ و روچ جو استیں محنت کتا، نوں آغا خانانی سروے کتا، بلوچستان ءِ آ 10 پرسنٹ انکریز بوتا، نوں ما 47 پرسنٹ گونڈوانی امیونائزیشن، یعنی گونڈوانا ما پیدائشی کہ ٹکا کہ جنیں، 13 بیماری خلاف ءَ، تو آئی ءِ توکا جو استیں بلوچستان ءَ باز امپروو کتا، اور امپروومنٹ ءِ پوریں کریڈٹ مئے جو استیں بلوچستان ءِ ہیلتھ ورکراں روتیں۔ ہیلتھ ورکر توکا اسپیشلی مئے ہما زالبولاں کہ آ لیڈی ہیلتھ ورکر ءِ شکل ءَ، ایل ایچ وی ءِ شکل ءَ، ویکسینیٹر ءِ شکل ءَ کہ اشانی توکا بہر زرتا۔ خاص کر مئے ہما لیڈی ہیلتھ ورکر یا مئے ہما ہیلتھ کیئر پرووائیڈر کہ پولیو پروگرام ءِ توکا گون انگوں۔ آ لوگ پہ لوگ ءَ رونتیں۔ شما گندگا ئے کہ ادا دو سے انسیڈنٹ کوئٹہ ءِ توکا و مستونگ ءِ توکا و قلعہ عبداللہ ءِ توکا ٹیمانی سرا اٹیک بوتا، مئے چنچو ٹیم ءِ مردم شہید بوتگاں۔ بلے بینگا مئے ہیلتھ ورکر اور خاص کر مئے زالبول اشاں ہچ جاگہ ءَ جو استیں وت اے چیز بہانہ جوڑ نہ کتگاں۔ انچو کہ مشرقی بلوچستان ءِ تو گپا جنگا ئے، تو مشرقی بلوچستان ءَ تو نصیر آباد ءِ ہیلتھ ورکراں بچار، تو جلمکسی ءَ بچار، تو جعفر آباد ءَ بچار، اودا کہ مئے ہیلتھ ورکراں آ باز اے حالاتانی توکا، کم وسائلانی توکا، باز وتی یک شریں طریقہ ءَ وتی کرد ءَ وتی رول ءَ ہیلتھ ءِ جان سلامتی ءِ توکا ادا کنگا انت۔